دادو ضلعي جي مختلف ٿاڻن جي حد ۾ چئن مبينا پوليس مقابلن ۾ پوليس پاران چار ڦورو زخمي حالت ۾ گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي. ڪڪڙ پوليس موجب ڇنڊڻ وٽ مقابلي ۾ راشد پٽ ولي محمد جمالي کي گرفتار ڪيو ويو آهي. ڪين شاهه پوليس موجب لنڪ روڊ تي مقابلي ۾ ذيشان گوپانگ کي گرفتار ڪيو ويو آهي. دادو پوليس موجب قاضي عارف روڊ تي مقابلي ۾ علي گل ماڇي کي گرفتار ڪيو ويو آهي. ٿرڙي محبت پوليس موجب ٻيٽ سرائي روڊ تي مقابلي ۾ صالح عرف سالم جمالي کي گرفتار ڪيو ويو. S S P Dadu Saddam Khaskheli جو چوڻ آهي ته گرفتار ڪيل جوابدار عادي ڏوهاري آهن، سندن خلاف ڪيس داخل آهن. اوهان کي آگاهه ڪيون پيا دادو ضلعي جي مختلف ٿاڻن جي حدن ۾ چئن مبينا پوليس مقابلن ۾ پوليس پاران چار ڦورو زخمي حالت ۾ گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي. ڪڪڙ پوليس موجب ڇنڊڻ وٽ مقابلي ۾ راشد پٽ ولي محمد جمالي کي گرفتار ڪيو ويو آهي. ڪين شاهه پوليس موجب لنڪ روڊ تي مقابلي ۾ ذيشان گوپانگ کي گرفتار ڪيو ويو آهي. دادو پوليس موجب قاضي عارف روڊ تي مقابلي ۾ علي گل ماڇي کي گرفتار ڪيو ويو. ٿرڙي محبت پوليس موجب ٻيٽ سرائي روڊ تي مقابلي ۾ صالح عرف سالم جمالي کي گرفتار ڪيو ويو آهي.